المايك مقفول يا دكتورة ميادة. طيب heparin induced thrombocytopenia antibody have a high false positive rate and their interpretation need to take in account carefully consideration of entire clinical picture. Decision tool to assess the likelihood of HET زي اللي هي اللي قلنا عليها ال Wink-Rankin possibility scale دي are useful in this setting. This provide pre-test probability score to assess with interpretation of HET antibody result based on extent of thrombocytopenia, the timing of onset relative to heparin administration, thrombotic event, and presence or absence of other causes of thrombocytopenia زي الDIC مثلا. عدت علينا القصة دي، موضوع إنه إيه ممكن يتأثر بالحاجات دي. طيب in this case there are a few clinical features consist with HET and low pre-test probability score would be calculated the combination of this and moderate titer positive HET antibody and considered to exclude the HET diagnosis. In this patient case, postoperative thrombocytopenia is the most likely cause in the absence of evidence of other possible answers. The patient elevated inflammatory marker are secondary to surgery with no septic source identified or in investigation. TTB can cause thrombocytopenia associated with delirium, although the patient clinical and hematological recovery makes this unlikely cause, DIC is excluded by normal prothrombin time and improving clinical picture. الموضوع ده بالنسبة لي رخم قوي. معلش، هو كان الفكرة كانت عن ايه بالظبط يعني؟ صراحة لأنه أنا تحت في واحد النص يعني. واحد عنده 75 سنة دخل عمل هيميكولوكتومي radical treatment of celiac adenocarcinoma during immediate post-operative period. The patient was noted to be significantly confused investigation. Confused برضه ممكن مع تي تي بي قصده يعني، عشان كده. طيب assess septic source blood test. طيب شفناها نيوتروفيليا يعني قليلة، نيوتروبينيا ماشي. patient started in a enoxaparin عشان نعمل thrombolysis prophylaxis. phase D after operation heparin induced اللي هي الهيت antibody requested by surgical junior team specialist. لما يقول لك junior اعرف انه في حاجه غلط، او يعني توقع انه يعني خطا من او يعني غلط يعني، غالبا هتبقى مش تي يعني غير اللي هو توقعه. انا كده من الاسئله يعني بتهيألي كده يعني. طيب هنا اليوم السادس بعد العمليه عملوا assessment للبيشنت و patient found baseline started to mobilize ماشي. فيزيوثيرابي اوكي. including hypercholesterolemia treated with simvastatin. مالناش دعوة بالقصة دي، القصة في الجدول تقريبا يعني. هو pre-operatively بالظبط، هي كان pre-operatively كان platelet كويس. day one post-operative قلت، هي البليتلت والسيري اكتف. هو بيقول ان هي ماشية مع ان هي التانية بتيجي بعد 5 ايام، ما بتجيش بعد يوم. تايب 2 بقت 5 ايام. تايب 1، ايوه تايب 1 تجي من اول، من هم اول 2 دايز دي تايب 1. 1 2 2 يعني من أول من يوم لثلاث ايام دي تايب 1. تايب 2 اللي هي بعد كده. بس هي انا بوست اوبريتيف ثرومبوسايتوبينيا، هو بيقول يعني البوست اوبريتيف عشان معاها السيري اكتف هاي ماشي مع بعض. انت لازم تكسكلود الاذر كوز للثرومبوسايتوبينيا، لو كلهم اكسكلودد ممكن تبقى هيد.
خصوصا لو ما كانت في هي الوقت بتاعها والقصة بتاعتها. هو كمان كاتب هنا الانتي بودي بوزيتيف مودريت تايتر، مودريت تايتر، وكاتب شرحها تحت في الاكسبلانيشن على الهيت ان هي مش اللي هو كونفيرم got يعني. false positive highly false ايوه عندها ايوه 10% هنا highly positive. فين المودريت كاتبها هنا. هي مش أول سطر دي ولا كان في هنا أول هنا سطر؟ هنا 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 in this case. آه أوكي. is considered to exclude hit المودريت. moderate titer positive hit antibodies. أوكي. يعني إحنا عندنا المودريت اكسكلود. كل شوية نكتشف حاجة في الهيت. وكان إيه السيروتونين أسي ده كان كمان موضوع تاني يعني. to confirm ده أذاكر الموضوع، سيرتوني الموضوع ده أنا ضعيف فيه خالص يعني بصراحة. أصلا كل شيء راح يدخل. هو كان أنا أسخف ما عندي، بس صراحة كل مرة بكتشف فيه حاجة جديدة يعني. طيب هنا عايز هو ال appropriate management benzodiazepine prescribe and be administered. يعني هو شكل سيروتونين أو مش عارف. طيب خلينا نشوف بياخد في إيه ال patient. Admitted emergency department, they see overdose, ambulance could report that they were called at night club. مش عارف concerned about the erratic behavior. For examination, very sweaty, dilated pupils, difficult examination, illicit clonus, reflexes brisk, staff unable to get pressure reading, but obtained temperature, مش عارف 40. سترالين خلاص اللي هو الكايبرو هيبتيدين ده. بس في اي في هنا، تاني الاي في بي كان خدوا قبل البنزو صح؟ كده اه ما هو اصلا المفروض يكون اخده اول ولا كيف مع لا انت عندك هنا، عندك هنا الفيفر خلاص 40 دي لازم تعمل كايبرو هيبتيدين. طيب هنا عايز ال appropriate next step in treatment. A week after being diagnosed, admitted the acute medical unit, عنده short of breathing, bilateral expiratory wheeze. His observation, the temperature كان 37, respiratory 27, per minute oxygen 94, ال oxygen commence via face mask. عنده apical consolidation. As before with no features, same apical consolidation. يعني ما في حاجة استجدت بس اللي هو short of breathing يعني. طيب هو تي هو patient بياخد في anti TB وعنده history of several months weight loss and productive cough which is sometime combined by hemoptysis. ال X-ray قال هو في apical consolidation positive for acid fast bacilli. طيب only past history include diagnosis of asthma وبياخد salbutamol بيارين اللي هو سيروتايد ده. طيب معناه هو عايز في حاجة action يعني بي 400 البي 450 دي. طيب هنا قال still عنده short of breathing. اوكي جاب short of breathing وكان عنده ايه وديساتوريتين. طيب continue tuberculosis medication current dose and increase the steroid dose. steroid inhaler هي اصلا اللي هو ايه قصدي steroid ده بياخده inhaler. انت ما عندك الاكشنز بتاع الستيرويد ولا ريفامبيسين صح؟ انت ما بتتكلم عن كده عن الاثنين مع بعض. فهمت الفكرة؟ ايوه عمل له انديوسر يعني قصدك زود الدوز يعني بتاع الاستيرويد ولا ايه؟ ال اعتقد يعني الحاجة اللي انا فهمتها انه الاستيرويد يعني ما بيجي يشتغل معاه. عشان كده حس بشورتنس اوف بريسنج وويزز والكلام ده
يعني انت عندك الشكل اللي هو اللي في امبيسين هو الديوسر صح؟ فشكله صح هو كسره ولا هو؟ بالظبط. يبقى نعلي الدوز بتاع الاسترويد شوية ونكمل على الديور كلاس دراج لو اختيار رقم واحد. صح واحد اوكي تمام. طيب هو الريفان بس انكريز الميتابوليزم والستيرويد. This is patient are on long term steroid as this case above should receive a higher dose of corticosteroid when starting tuberculosis therapy. يبقى هنا الفكرة انه البيشن اللي بياخد استيرويد ده لو اول ما يبدأ الانتي تيوبركس المفروض يعلي الدوز. ليه؟ لانه الريفامبسين بيزيد الميتابوليزم حقه يعني. صح تمام 100%. طيب كسؤال واحد وستين سنة history bipolar disorder جاء لل ER 2 weeks history of feeling unwell started in course tremor in the limb and has progressed slurred speech disorientation examination ataxic gait myoclonus الليثيوم 2.6 تمام عنده الهيستوري روماتويد ارثرايتس اتريال فيبريشن which is the following recent events most likely to explain the cause of his toxicity. قلنا احنا عندنا التوكسيسيتي حقتنا بتكون بسبب ال الكدني نابروكسين النابروكسين ايوه الانسيت النسيت الايه والديوريتكس اللي هم الثايزايد واللايك والديوريتكس ايوه خلاص الديهيدريشن والرينال فيلير يبقى والرينال بروكسين. بس احنا قلناها من عادي من بحر عادي عادي. طيب ده عايز اللي هو appropriate plan 63 سنة جاء لل ER عنده erectile dysfunction recently started new relationship with the found and he has difficulty to initiating sustaining an erection last had intercourse 2 years ago. The past history عنده MI 5 years ago treated conservatively at the time following an angiogram. He has a history of high blood pressure, high cholesterol, type 2 DM. Describe that he has just been on exertion when walking upstairs and that he has become worse. يعني هو بالمختصر يعني عنده ischemic infection معناها انه السلندفيل ما ياخده. لا هو بياخده بس بعد ال بعدها ب 6 ويكس تقريبا. بالجد. طيب عادي يقدر ياخده بس ليها وقت. He normally take a torva with bromide metformin aspirin. What is the most appropriate plan؟ يعني المفروض طيب نعمل طيب نشوف المفروض يعمل ايه يعني. هو ده طلعت غلط كارديولوجي ريفير الكارديولوجي. طيب ريسن ام اي ان ستيبل انجينا كونترا انديكيتد. ما هو هنا الفكره انه انت طب ان ستيبل غريبة كنا قرأناه مع بعض في الانجينا بس يمكن الان ستيبل تحديدا ممكن لا هي انت انا فهمت فكره انا فهمت هي انت فكرتك وفكره السؤال واحده بس الفكره انه السؤال جايك من جهه ثانيه يعني احنا عارفين انه الموضوع ده فيه مشكله يعني بس انت هنا البيشن مشكلة الكارديو دي حاجة جديدة سيبك من القديم هو دي حاجة جديدة he described as chest pain and exertion walking downstairs. لا ما هو كاتب من هو كاتب انه عنده باث ميديكال هيستوري اوف مايوكارديال انفكشنز يعني يعني البيشن ده عنده اوريدي ischemic heart disease يعني تمام وعليها انه حصل له كمان مشكلة يعني انه هو مع الاكزيرشن يعني فهي الفكره كده يعني فانت لازم تشوف انه كيف يعني انتم مع بعض يعني طيب خلينا نشوف هو قال شنو ريسنت مايوكارديال انفكشنز ان ستيبل انجينز كونترا انديكيشن اللي هو للسلندفيل بيشن نيو اريكتايل ديسفانكشن ده الاريكتايل هو النيو ديسفانكشن طيب maybe due to the several possibilities including atherolytic diseases or diabetic That is a psychological problem. However, the most present pressing issue that is the patient's severe cardiovascular disease. This is maybe represent worsening atherosclerosis and maybe heart further myocardial infarction. Therefore, needing cardiology assessment. CNDV is contraindicated for the patient due to the anginal type pain.
يعني انا اخر الموضوع لا، يعني انا ممكن يعني ممكن اتحول على يورولوجي، هو ما قال يتحول على يورولوجي، قال اتحول على كارديولوجي، وشاف انه الاحسن انك تشوف موضوع الكارديولوجي يعني. مش عارف انا خربتها في موضوع ال في الميوكاردال انفاركشن. ايوه مايو كارديال انفاركشن كومبليكيشن في تريتمنت نيشيال مانجمنت. نشوفها، عايز اجيبها نقراها مع بعض. طيب خلاص مش مشكلة عشان ما تأخرناش القصة دي. هو خلاص يعني، هو الحاجة الغريبة إنه أنا الحاجة دي نيو، يعني الريكتال ديسفانكشن طلعت عنده نيو، فهو غريب إنه لا أنا حولني على الكارديو على أساس إنه أشوف ال أوكي. طيب يلا علينا. يا كونترا انديكيتد لو هو بياخد بقى ايه، هو بياخد نيتريت، نايتريت لو هو بياخد قلنا نيكورانديل، هما الاثنين دول ما ينفعش مع الاي سيلدنافيل في العيان اللي هو عنده مايوكاردال اسكيميا. بس هو انا قصدي هنا في الكيس مش كاتب الحاجات دي صح، وكاتب ايه اترو فاستاتين بيسبرولول ميتفورمين، مش جايب سيرت ايت وانا جايب سيرت نيكورانديل، عشان كده انا ايوه بس صح فعلا، بس هو هنا يعني الفكرة انه السيلينتفيل نفسه بيأثر على الـ يعني patient with angina يعني with worsen يعني. تمام. اوكي يعني هو بيزيد البين، تمام؟ فهي دي الفكرة هنا يعني. فازو دايليتور يعني هيقلل، يعني هيقلل الدم اللي رايح للقلب، فممكن يعمل اسكيميا اكتر يمكن. ايوه بالضبط، يعني ده الايفكت حقه، فعشان كده هو طيب تمام، بس انا كنت حافظها ان هو ممكن يرجع يستخدمها بعد 6 اسابيع، بس بشرط انه ما يبقاش ان كومباينيشن مع النيكورانديل او النايتريت. ما شفتهمش في السؤال، كنت ممكن يستخدمهم. ايوه صح، عشان كده انا عشان كده فكرت فيها، قلت لا يعني اكيد في حاجة تانية للموضوع. ما طيب هنا عندنا احنا اوكي البروبين عندنا هاي تقريبا، هاي صح، كالسيوم هاي، الالبيومين اوكي، التي اس اتش 24 عالي، يعني عندنا هايبوثايرويدزم تمام. عندنا هايبوثايرويدزم عالي. وعندنا ايوه نشوف هنا، هنا كله تمام، اللي هو ال AKI يعني. receive you receive a request for the second opinion from the GP, perform general physical check on one of the new patient 54 سنة مان من تايلاند being complaining of low mood fatigue اللي هو حاجات الهايبو his body mass index 31 investigation كده. طيب ما في حاجة informative فوق، ننزل تحت نشوف ال ECG قال الهارت ريت 68، الكي او ار اس 128 يعني برود كومبلكس، تي ويف بي 1 لحد في 6 فيها فلات تي ويف دي هايبوكاليميا. لحظة بس نشوف البوتاسيوم بوتاسيوم كان كويس 4.8، لا كويس ايوه. . طيب the patient is told GP is taken on medication regularly but is unable to give the name. Which medication is most likely to cause the following abnormality؟ اللي هي الحاجة اللي بتعمل لنا هايب خلاص بتعمل flattened T wave، كان الهايبو وكلمي زي ما انت بتقول، بس هو الحاجة اللي لا لا، الأمايدرون بيعمل لنا نفس الشكل ده، بيعمل لنا هايبر هايبر يمكن السيازايد كورتيرون أو الليثيوم كمان، الليثيوم بيعمل لنا بلوك
تي سي جي تي فوق للبلوك اللي حول التي سي البوتاسيوم بيخش من قنوات البوتاسيوم تقريبا. للايودين. بيعمل ايودين absorption، بيعمل inhibit للايودين absorption تقريبا. اوكي طيب انا معاكي صح، قصدك الليثيوم اللي عامل المشكلتين دول مع بعض. ما هو انا المشكله السؤال ما فيه حاجه عن اللو مود. اوكي لو مود ليثيوم صح، هو فوق في السؤال مش ذاكر لو مود. هايبوثايرويديزم هي الكيس لو مود. لا لا اللو مود يمكن عشان كده بياخد ال هي كهايبوثايرويديزم واضحه فوق يعني بدي مثلا. ايوه في حاجه ايوه هو كان مود لو مود سيفيتي تو كولد دي، اما لو مود دي برضو لو مود دي انا يعني يمكن تكون هي حقه ال تاخد ليثيوم يعني. ليثيوم بايبولر اللي هو البايبولر ده بالظبط. ديس اوردر. طيب هو عمل له طيب بتاعت الكارديو بقى، ايه اللي عملها بقى؟ احنا عايزين نفهم بتاعت الكارديو. اوكي طيب نشوف الكارديو هنا. هو قال انه الاي تي جي تشينج ار فلاتن تي ويف اند وايد نت كيو ار اس كومبلكس ان بارتيكولر موديفايد بروجادا باترن مي بي سين. وين دي باديه من وين؟ طيب معلش بس نقراها من اول على السريع. هو treatment of leech cause hypothyroidism up to the third of the patient middle age female being most likely demographic get complication lithium serbinone cause hypercalcemia while hyperparathyroidism long term lithium when known to cause renal impairment weight gain lithium is common to cardiac side effect are rare on lithium but is the most common ECG اللي هو الفلاتين تي ويف تمام بيعمل لنا modified brogada pattern may be seen. اوكي يعني هو العامل الهيلمانه دي كلها كل المشاكل دي عامل الليثيوم نتيجة الهاي يعني الليثيوم ده عامل لنا هايبر كالسيميا وعامل لنا هايبر ايوه تمام هايبر باراثايروديزم وعامل لنا هايبوثايروديزم وعامل لنا رينال امبيرمنت وعامل لنا كاردياك تشينج اللي هو الاي سي جي فلاتن تي ويف والوايدن كيو ار اس تمام. دي اللي بتاعت الليثيوم فلاتن تي ويف وايدن كيو ار اس وبنسميها موديفايد بروكادا باتر. موديفايد بروجرام. اوكي حلو، معلومة جديدة برضو في الليثيوم بالمرة. طيب هنا هو بيسأل الفولوينج which the following intervention in the most appropriate in the first instance. طيب يورين دايليت but is contain blood protein ketone on toxic analysis. طيب الهيموجلوبين كويس عالي، الوايت عالي، البليتليس 30 كويس تمام، صوديوم لو عندنا لو صوديوم تمام، كلورايد كويس، الكلورايد كاتين كاينيس تمام، البوتاسيوم عالي شكل اكتسي رابدوماليسيس ولا نايت كلاب رابدوماليسيس. اوكي اكتسيف تمام رابدوماليسيس معناها انه حنديه اللي هو مين اي في فلويد. اي في فلويد اهم حاجه. اوكي وغيره تمام رابد انترافينوس اي في فلويد نديله 9%. الصوديوم عنده كام؟ 120 119. لا ما احنا ندي رابت، ما احنا ندي رابت، لا ما احنا ندي رابت، لا انا منه انت رابت دي هتعمل لنا سلو ما انت عندك سلو هايبرتونيك. الهايبرتونيك لو هايبرتونيك عشان دي اذا كان هو سيمتوماتيك عنده كونفيوجن عنده هنا بيقول ايه. طيب شوف في الاكزامينشن شو هارت ريت كده عالي كده ساوند رابيد نو ميرمر ذا تشيست كلير سكالتش اوكسجين ما بعرف كده جلوبالي هايبرتروفيك مارك لونوس لوليم يعني دي كل حاجات السيروتونين اجيتيتد. طب ليه ما نديلوش 1%؟ نديله 0.9 نمشي مع 0.9
ليه اولا هو البوي 9 دي معلش، بس البوي 9 دي، ولا دي علشان السبرا؟ البوي 9 دي رابد اوكي، وما بينفع. انت عندك لو صوديوم، انت عايز انه تو لا، سلو. عشان ما يحصلش البونتاين اللي هو اللوكت ان سندروم والقصة دي. ما اوكي، عشان ما يحصل البونتاين معناه عايز سلو انت. شوف هو قايل ايه. طلعت صح، سلو عشان دي. بعدين الاجيتيشن دي تعتبر واحدة منهم. طيب ما اللي هو واحدة الاجيتيشن من بس ال عدت علينا قبل في ناس كده، الاجيتيشن قعدت تفلسف وقال لك اجيتيشن دي مش يعني مش كونفيوجن مش كونفالجن، فاهماني؟ او كنا مرضين فعلا، ايوه فعلا، بس القصه دي ولا لا؟ ما هو عشان اجيتيتد عشان كده اخذ الميدازولام. صحيح، الميدازولام عشان ال اه بالظبط الاجيتيشن. الميدازولام. صح. طيب خلاص. لا لا اوكي، ال ان ار جي، هو سينثيتك كاثيون كان كوز اجيتيشن. الهايبوناتريميا ان سيروتونين سيندروم تريتمنت وذ بنزوديازابين كولينج ان هايبر تونيك سالاين اف هايبوناتريميا. بيشنت مي ريكواير انتوبيشن. بس لحظة، طيب دقيقة واحدة، بس دقيقة واحدة. أقرأ عنك أنا القصة دي شوية كده. Hyperbaryxia is consequence of muscle activity, not hypothalamic dysregulation. So paracetamol is not useful. تمام، يعني مش موضوع مش من الهايبوثالاموس عشان كده مش هدي باراسيتامول. تمام. مالتي اورجان فيلير ديفلوب باراسيتامول از نوت كونجكتيف اكسكلوسيف. ماشي، ممكن يعمل برضه باراسيتامول توكسيستي يعني يضر اكثر ما ينفع. Intravenous benzodiazepine are the mainstay to reduce agitation and help to control muscle activity. Should be consumed in short term. طيب concurrent مع hyponatremia و elevated CK slow fluid with hypertonic saline is advised. صحيح، عشان ما يحصلش ايه complication. تمام. Cooling عشان hyperbaryxia. ماشي، external cooling. بنود دي بعيدة جدا. طيب ماشي يا دكتورة ميادة. أيوة أوكي. What's like the toxin؟ أوكي. هنا الصوديوم، بوتاسيوم، يوريا، كرياتينين، بيليروبين، كله كويس تقريبا، ما عندنا حاجة. الاكزامينيشن الهارت ريت 115، البلود بريشر لو، ابير فلاشت، ريسبيريتوري ريت 18، اوكسجين ساتوريشن 98، بريثينج روم اير، الجلاسكوما 15، بيبل ار ايكوال ان رياكتيف. طيب ما عندنا حاجه هنا غير انه البيشن هايبوتنسيف تمام والفلاشت. عمر 28، بروت ان ذا باي مادر هافينج تيكن اوفر دوز اوف ان نو ميديكيشن، ريسنتلي بروكن اب وذ هير بوي فريند اند بين فايرد فروم هير جوب فروم تيرنينج اب تو اب ليت تو ذا ورك resistingly. She was found in her room by the mother with a small bottle of vodka, which was empty, and some paramedication backing. She has no history of mental health disease, also did self-harm, arm cutting twice while teenager. She has no medical history, nor been treated with a malaria during a recent trip to West Africa. The patient treat for regret overdose is currently complication noisy epigastric discomfort slightly blurred vision and ringing in her ear. يعني كنين صح؟ حاجة تعمل تينيتوس. أيوة كنين overdose. كنين، كان الكنين والأسبرين صح؟ دي اللي كانوا بيعملوا تانينج. بالضبط. تينيتوس ولا اسمها تانينج ولا اسمها تينيتوس. Synchronism is a syndrome described of our vision. Tinnitus, nausea can be secondary quinine and quinidine injections and an overdose. Also less commonly with a normal dosing. Also uncommon in the Western world use quinine as a drug overdose. It's not uncommon in malaria endemic area, which is South, South or East Asia.
The tinnitus, it is maybe a transient loss of highly frequency hearing loss. The blurred vision can progress to complete blindness, type, which is some cases can be permanent. None of the other toxin would explain اللي هو التوكسيدور مع انه ما شفناه اصلا. يلا ما علينا. طيب عايز الـ drug likely to have overdose on. During assessment he has generalized tonic-clonic seizures. اوكي. Okay. يبقى عندنا هنا seizures. Platelet low. الـ PTT 33 دي شوية عالية صح؟ الصوديوم سبعية. طيب الصوديوم عندنا little low. اوكي البوتاسيوم لو الكرياتينين اليوريا هاي جلوكوز لو بي اتش اسيدوزيس اسيدوزيس عندنا كمان الكالوزيس اللاكتيك تو عندنا اللاكتيك ميتابوليك اسيدوزيس عندنا اللاكتيك يعني دي اللي هو الهاي انيون جاب هاي انيون جاب ميتابوليك اسيدوزيس. طيب هو هنا اوفردوز هو emergency department following the bright overdose of unknown drug. الاسسمنت هو unwell vomiting. He's maintaining airway oxygen saturation quite quiet. Supplemental oxygen in respiratory rate chest clear. الهارت ساوند الرابيد اي سي جي قال في تاكيكارديا الريت 135 عالي. QRS complex عنده broad QRS complex عنده QT 520 تمام. skin flushed and hot سلسلات complain of ringing in سلسلات المين سلسلات ايوه ringing in visual coloring hypoglycemia لا ما في سلسلات ibuprofen isoparacetamol كينين كينين بيعمل hypoglycemia هو الكنين والسلسلة دول اللي كانوا بيعملوا رينجينج صح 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 والله وبيعمل لنا البرولون كيو كيو تي وهايبوغليسيميا هايبوغليسيميا كان بيعمل هايبوغليسيميا كنين ايوه ايوه الكنين بيعمل فعلا هايبوغليسيميا عشان كده فولو اب كل 2 اورز تعمل بلاد شوجر اصلا هو بيتاخد في بيتاخد في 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 دي 5 يعني او دي 10 ديكستروز 5 ملي جرام. طيب الكينين توكسيسيتي اللي هو الثاينوكينيزم قال انه هو بيعمل مايدريزز الاي سي جي تشينج بيكون هايبوتنشن ميتابوليك اسيدوزيس هايبوغليسيميا كلاسيكالي تينيتس فلاشينج اند فيجوال ديستربنس فلاش بالمري ديما مي اوكير. طيب يبقى عندنا اثنين عندنا ريزد نايون جاب ميتابوليك اسيدوزيس ريزد واحد فيهم بيبقى معاه هايبر جلايسيميا واحد بيبقى معاه هايبو صح؟ الهايبو ده اللي قلنا ده الكنين الهايبر كان ايه؟ الهايبر اللي هو كان الايون الصلفيت ده الفرس صلفيت الايرن الايرن صح الايرن بالظبط الله ينور عليك صح عدي عدي كله اكسكلوجن ده ولا عايزين نقراه؟ لا لا كان برد دماغي اوكي طيب ماشي طيب هنا السؤال based on the above plot result what is the most likely what's most likely causes the patient reduced consciousness level okay نشوف ال investigation hemoglobin هنا كويس بلازما osmolarity 380 يعني عالية osmolarity اللاكتيك عالي كرياتين كلورايد عالي كالسيوم لو صوديوم بوتاسيوم صوديوم طيب صوديوم كويس والأوزمولاريتي عالية يبقى في حاجة هي مزودة الجلوكوز هنا جايب الجلوكوز مش جايبه صح؟ لا ما جايب الجلوكوز ما جايب الجلوكوز انت عايز تعرف انه هو هايب انا حبقول لك على حاجة يعني كلو تمام بس يعني انت هي شنو حتساعدك يعني it will help you دائما انت عشان تعرف انها هي نورمال انيون جاب ولا هايبر طيب خلاص عارف اوكي عدي كلورايد لو نورمال يبقى هي نورمال صح؟
لو لا قليل فايبر تمام كويس. اه بالظبط. الكلورايد لو كان نورمال، الكلورايد لو كان نورمال معناه انت عندك هايبر هاي هاي انيون جاب. عكس الكلورايد لما يكون هاي معناه انت عندك نورمال انيون جاب. هم عكس بعض، هم بيشتغلوا كده، هم عكس بعض يعني، من غير ما انت تحسب من غير وتضخم ما ومش احسب، عارف لو ايه. الكلورايد، لو الكلورايد قليل يبقى ايه بقى؟ لو ايه اين الكلورايد بقى؟ لو كان هاي يبقى عندك نورمال انيون جاب. لو الكلورايد كان طيب نورمال، لحظة لحظة ما تلخبطني، لو كان نورمال عندك هاي، ولو كان هاي عندك نورمال. تمام يعني هم عكسيين، عكس بعض يعني. تمام، حلو الكلو ده، رائع. اه بس طبعا هي بس حاجة عشان to help يعني، لكن لازم انت يعني لو احسن عشان تكون فيرم يعني. تحسب. انا بس بت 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 بتريحني من الحساب يعني. طيب حلو. نطلع فوق نشوف تاني اشكال. عندنا اسيدوزيس وميتابوليك، تمام، بلس اللي هو الالكالوزيس ريسبيراتوري. طيب طيب اللي عندنا الحاجات كونت اللي عندكم فكرة؟ ايثانول انتوكسيكيشن ديزيبين بيعمل ميتابوليك اسيدوز، كان ميتابوليك النيزوديازيبين. طب نقرا الكرونيك بتعمل هاي انون جاب، والايثانول بيعمل هاي انون جاب. الايثانول هاي انيون جاب. طيب احنا نشوف الحاجات اللي هي موجودة فوق دي. احنا عندنا طيب اوكي، البلود جلوكوز 7، تمبريتشر كويسة، الساتوريشن كويس، ريسبيراتري كويس، الهارت ريت كويس، البلود بريشر عالي. طيب ادميتد وهو 28، جاني الاي ار دراوزي ان ويل افتر سسبكت سوسايدال اتمب ات هوم، البيشنت اندر كير اوف كوميونيتي سايكاتريك اند هاد بين ريسيفينج تريتمنت اوف شيزو اكتيف ديس اوردر، there is no other known past medical history. The paramedics bringing the patient to hospital also has a brought a medication they found in the patient home, including quetiapine, levomibrazine, والدوبيكولون والأوكسازيبام. The paramedics report that they had not seen evidence to the empty medication packet of the blister pack at the patient home. Okay, the assessment are remarkable, reduce the consciousness level. غير كده الثاني ما في حاجة. يعني هو patient psychopath وبياخد في medications اللي هم الفوق ديت، وتقريبا ما في واحدة فيهم يعني انه فيها empty pack، ف ما اعتقد منها صح، لانه هو قال not seen evidence. خلاص معناها نرجع للحاجة الزمان اللي هو احنا نشوف وين الانيون، وين الهاي انيون، وين اللو انيون، او وين الهايبركلوروميك. الإيثانول والإيثيلين جلايكول هاي أنون جاب، بالضبط. كرونيك كيدني هاي أنون جاب، كويتابين وبنزوديازيبين. طيب بنتو يعني أي واحدة فيهم. خلاص نستسلم. كويتابين ممكن ثلاثين جاي كان. طيب هو قال هنا إنه patient unwell severe lactic acidosis, no clinical evidence conditions may cause the state, this is shock hypoxia lactic inducing drug, the calculation onion gap and osmolarity gap provide further clue due to the likely cause. طيب هنا حسب الكلورايد هو قال لنا 23، الأوزمولاريتي جاب دي حاجة من الحاجات اللي بالجد احنا كان المفروض نحسبها ما حسبناها ما شفناها يعني. الأوزمولاريتي جاب، الأوزمولاريتي جاب دي بتزيد بالجد مع اللي هو كان من الحاجات اللي بتعمل الأوزمولاريتي جاب، الميثانول صح، الإيثانول والميثانول وكده. أوزمولاريتي جاب مجر أوزمولاريتي اللي هي الأوزمولاريتي